أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تەپسىرۇل مۇيەسسەر، بەقەرە سۈرىسىنىڭ 197-ئايەت. شۇ يەرگە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. كەلگەنىمىزدىن داۋاملاشتۇرۇشىمىز ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج، وما تفعلوا من خير يعلمه الله، وتزودوا فإن خير الزاد التقوى، واتقون يا أولي الألباب. ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم، فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام، واذكروه كما هداكم وإن كنتم من قبله لمن الضالين. ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله، إن الله غفور رحيم. فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا. فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. أولئك لهم نصيب مما كسبوا، والله سريع الحساب. بۇ ئايەت كەرىمنىڭ ئۇيغۇرچە تەرجىمىسى. ھەج ۋاقتى مەلۇم بىر قانچە ئايدۇر، يەنى شاۋۋال، زۇلقەئدە ئايلىرى ۋە زۇلھەججە ئېيىنىڭ 10 كۈنىدۇر. بۇ ئايلاردا ھەج قىلىشنى نىيەت قىلغان، يەنى ئېھرام باغلىغان ئادەمنىڭ جىنسىي ئالاقە قىلىشى، گۇناھ قىلىشى ۋە جاڭجال قىلىشى مەنئى قىلىنىدۇ. سىلەر قانداقلىكى ياخشى ئەمەللەرنى قىلساڭلار، ئاللاھ ئۇنى بىلىپ تۇرىدۇ. ئاخىرەتلىكىڭلار ئۈچۈن زاد راھىلە ئېلىۋېلىڭلار. ئەڭ ياخشى زاد راھىلە تەقۋادارلىقتۇر. ئەي ئەقىل ئىگىلىرى، ماڭا تەقۋادارلىق قىلىڭلار. پەرۋەردىگارىڭلاردىن ھەج مەۋسۇمىدا تىجارەت ۋە باشقا ئوقەت ئارقىلىق رىزىق تەلەپ قىلساڭلار، سىلەرگە ھېچ گۇناھ بولمايدۇ. ئەرەپاتتىن قايتقان چېغىڭلاردا مەشئەرى ھارامدا، يەنى مۇزدەلىپىدە ئاللاھنى ياد ئېتىڭلار. ئاللاھ سىلەرنى ھىدايەت قىلغانلىقى ئۈچۈن ئۇنى ياد ئېتىڭلار. ئىلگىرى سىلەر ھەقىقەتەن گۇمراھ ئىدىڭلار. يەنى ئاللاھ سىلەرنى ھىدايەت قىلىشتىن ئىلگىرى گۇمراھ قاتارىدا ئىدىڭلار. ئاندىن كېيىن سىلەر ئەرەپاتتىن كىشىلەر قايتقان جاي بىلەن قايتىڭلار. ئاللاھتىن مەغپىرەت تەلەپ قىلىڭلار. ئاللاھ ھەقىقەتەن ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ناھايىتى مېھرىباندۇر. سىلەر ھەجگە ئائىت ئىبادەتلەرنى ئادا قىلغاندىن كېيىن، ئاللاھنى بولسا ئاتا-بوۋاڭلارنى پەخىرلىنىپ ياد ئەتكەندەك ياكى ئۇنىڭدىنمۇ زىيادە ياد ئېتىڭلار. بەزى كىشىلەر، ئەي پەرۋەردىگارىمىز، بىزگە نېسىۋىمىزنى بۇ دۇنيادىلا بەرگىن، دەيدۇ. ھالبۇكى، ئۇنىڭغا ئاخىرەتتە ياخشىلىقتىن ھېچ نېسىۋە يوقتۇر. بەزى كىشىلەر، پەرۋەردىگارىمىز، بىزگە دۇنيادا ياخشىلىق ئاتا قىلغىن، ئاخىرەتتىمۇ ياخشىلىق ئاتا قىلغىن. بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىغىن دەيدۇ. ئەنە شۇلار ئۆزلىرى قىلغان ئەمەللىرىنىڭ مول مېۋىسىنى كۆرىدۇ. ئاللاھنىڭ ھېساب ئېلىشى تېزدۇر. يەنى شۇنچە كۆپ خالايىقتىن قىسقا ۋاقىت ئىچىدە ھېساب ئېلىپ بولىدۇ. وقت الحج أشهر معلومات، وهي شوال وذو القعدة وعشر من ذي الحجة، فمن أوجب الحج على نفسه فيهن بالإحرام فيحرم عليه الجماع ومقدماته القولية والفعلية، ويحرم عليه الخروج عن طاعة الله بفعل المعاصي والجدال في الحج الذي يؤدي إلى الغضب والكراهية، وما تفعلوا من خير يعلمه الله، فيجازي كلا على عمله. وخذوا لأنفسكم زادا من الطعام والشراب لسفر الحج، وزادا من صالح الأعمال للدار الآخرة، فإن خير الزاد تقوى الله، وخافون يا أصحاب العقول السليمة. وقت الحج أشهر معلومات. ھەج ۋاقتى مەلۇم ساناقلىق بىر نەچچىلا ئاي. ئۇ شاۋۋال، زۇلقەدە ۋە زۇلھەجنىڭ 10 كۈنىدۇر. وعشر من ذي الحجة. كىمكى ئۆز نەپسىگە مۇشۇ ئايلار ئىچىدە ئېھرام باغلاش بىلەن ھەجنى ئۆزىگە لازىم قىلىپ بېكىتسە، مەن ھەج قىلىمەن دېسە، ئۇ ئادەمگە قانداق بولىدۇ؟ ئېھرام باغلىغان بولسا، مەسىلەن، ئېھرام بىلەن ھەجنى ئۆزىگىچۇ بېكىتسە، أوجب. ھارام بولىدۇ ئادەمگە، جىما ھارام بولىدۇ. ۋە جىمانىڭكى سۆزلىرى ۋە بەزى قىلمىشلىرى، بۇ ئاشۇنىڭغا جىماغا ئاپىرىدىغان، بۇمۇ ھارام بولىدۇ. ھارام بولىدۇ ئۇنىڭغا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تائەت پەرمانىدىن چىقىش ھارام. گۇناھ مەسىيەت ئىشلەش بىلەن ئاللاھنىڭ تائىتىدىن چىقىش ھارام بولىدۇ. ۋە جاڭجال قىلىش، جېدەل ماجىرا قىلىش، بۇ ھارام بولىدۇ. بۇ بولسا ھەج ۋاقتىدا جېدەل ماجىرا قىلىش ئاپىرىدۇ بۇ. غەزەپ ۋە كاراھىيەتكە ئاپىرىدۇ. ياخشىلىقلاردىن ئىبارەت قىلغان نەرسىڭلار، ئۇنى ئاللاھ بىلىپ تۇرىدۇ. ئاللاھ ئۇ قىلغان ياخشىلىقىڭلارنىڭكى، ياخشىلىقلىرىڭلارغا قارىتا ھەر بىرسىگىچۇ مۇكاپات بېرىدۇ. چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئاشكارا بولسۇن، مەخپىي بولسۇن. ئۆزۈڭلارغا يېمەك-ئىچمەكتىن ئىبارەت بۇ ھەج سەپىرىنى خاتىرجەم ئادا قىلىش ئۈچۈنچۇ بىر تەييارلىق قىلىۋېلىڭلار. ۋە ئاخىرەتقىمۇ ياخشى ئەمەللەردىنچۇ بۇنىڭدىن بىر تەييارلىق قىلىۋېلىڭلار. ھەقىقىي تەييارلىقنىڭ، ھەقىقىي ياخشى تەييارلىق ئاللاھتىن قورقۇشتۇر. ئەي ساغلام، ھوشيار ئەقىل ئىگىلىرى، مەندىن قورقۇڭلار. ليس عليكم حرج في أن تطلبوا رزقا من ربكم بالربح من التجارة في أيام الحج. فإذا دفعتم بعد غروب الشمس راجعين من عرفات، وهي المكان الذي يقف فيه الحجاج يوم التاسع من ذي الحجة، فاذكروا الله بالتسبيح والتلبية والدعاء عند المشعر الحرام، أي المزدلفة. واذكروا الله على الوجه الصحيح الذي هداكم إليه. ولقد كنتم من قبل هذا الهدي، من قبل هذا الهدى في ضلال لا تعرفون معه الحق. سىلەر ئۈچۈن ھېچقانداق كېرەك مەسىلە يوق. رەببىڭلاردىن ھەج كۈنلەردە تىجارەت ۋاسىتىلىق بىر پايدىلىنىش بىلەن رەببىڭلاردىن شۇ رىزىق تەلەپ قىلىپ قاپ قالساڭلار، بۇنىڭدا مەسىلە يوق. تىجارەت قىلىپ، ھالال، توغرا يولدا، بۇنىڭدىن، رىزىق تەلەپ قىلساڭلار بولىدۇ. ئەمدى ئاراپاتتىن قايتقان چاغدا كۈن ئولتۇرغاندىن كېيىن، قايتساڭلار. ئۇ ئاراپات دېگەن نېمە دېسە، پۈتۈن ھاجىملارنىڭ ھەممىسى زىلھەججىنىڭ 9-كۈنى ئومۇمەن توپلىشىدىغان بىر دۇنياۋى بىر ئىسلام قۇرۇلتاي مەجلىسى، مۇنداقچە ئېيتقاندا. بۇ مۇشۇنداق بىر ئورۇن. زىلھەججىنىڭ 9-كۈنى پۈتۈن ھاجىملار تۇرىدىغان بىر ماكان ئۇ. شۇ كۈنلەردە ئاللاھنى زىكىر تەسبىھ ئېيتىش بىلەن، تەلبىيە ئېيتىش بىلەن، لەببەيك ئاللاھۇممە لەببەيك، لەببەيك لا شەرىكە لەببەيك، ئىننەل ھەمدە ۋەن نىئمەتە لەك ۋەل مۇلكۇ لا شەرىكە لەك دېگەنگە ئوخشاش، بۇ تەسبىھ، تەلبىيە بىلەن ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا شۇ دۇئا ئىستىغپار قىلىش بىلەن بۇ مەشئەرىل ھارامكى، يەنى مۇزدەلىپىنىڭ ئۆزىدە ئاللانى جىق ئەسلەڭلار. ئاللانى توغرا رەۋىشتە ئەسلەڭلار. كى ئاللا سىلەرنى نېمە قىلدى؟ توغرا يولغا باشلىدى. سىلەر، مۇشۇ توغرا يولغا باشلاشتىن بۇرۇن سىلەر نېمە بىلەن؟ بىر گۇمراھ ئىدى، گۇمراھ ئىچىدە ئىدىڭلار. ئۇ گۇمراھ بىلەنچۇ، گۇمراھلىق بىلەن ھەقنى تونۇمايتتىڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ ھەق ھىدايەتكە باشلىغانلىقى ئۈچۈن مۇشۇ بۈيۈك نېمىتىگە بىنائەن توغرا رەۋىشتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى كۆپتىن كۆپ ئەسلەڭلار، ياد ئېتىڭلار دەيدۇ. وليكن اندفاعكم من عرفات التي أفاض منها إبراهيم عليه السلام مخالفين بذلك من لا يقف بها من أهل الجاهلية، واسألوا الله أن يغفر لكم ذنوبكم، إن الله غفور لعباده المستغفرين التائبين رحيم بهم. سىلەرنىڭ بۇ ئاراپاتتىن قايتىشىڭلار ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قايتقان يەردىن قايتىڭلار. شۇ يەردىن بولسۇن. ئاشۇنىڭ بىلەن ئاشۇ جاھىلىيەت دەۋرىدە ئاراپاتتا تۇرمايدىغان كىشىلەرگە قارىمۇ قارشى، ئۇلارنىڭ قىلغىنىغا قارىتا زىتمۇ زىت ھەر بولغان ھالدا ئىبراھىم ئەلەيھىسسالام تۇرغان يەرنىڭ ئۆزىدىن، مۇشۇ ئاراپاتتىن سىلەر قايتىڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن سىلەرنىڭ گۇناھىڭلارنى بوپتۇ قىلىۋېتىشنى، مەغپىرەت قىلىۋېتىشنى سوراڭلار. ھەقىقەتەن ئاللا ئۆزىنىڭچۇ گۇناھىنى تەلەپ قىلغۇچى ۋە ئۆزىگە قايتقۇچى بەندىلىرىنى مەغپىرەت قىلغۇچىدۇر ۋە ئۇلارغا بەك ناھايىتى كۆيۈملۈك، مېھرىباندۇر. فإذا أتممتم عبادتكم وفرغتم من أعمال الحج فأكثروا من ذكر الله والثناء عليه مثل ذكركم مفاخر آبائكم وأعظم من ذلك، فمن الناس فريق يجعل همه الدنيا فقط، فيدعو قائلا: ربنا آتنا في الدنيا صحة ومالا وأولادا، وهؤلاء ليس لهم في الآخرة حظ ولا نصيب لرغبتهم عنها وقصر همهم على الدنيا. سىلەر بۇ پائالىيەتلەرنى، بۇ ۋۇقۇپ ئەرەپەتتىن ئىبارەت بۇ پائالىيەتلەرنى قايتىپ، تامام قىلىپ بولغاندىن كېيىن، ھەجنىڭ ئەمەللىرىدىن ھەممىسىنى بوشانغاندىن كېيىن، ئاللاھنىڭ زىكرى، ئاللاھقا بولغان ھەم سانا ئېيتىشنى كۆپ قىلىڭلار. خۇددى سىلەرنىڭكى زىكىر قىلغىنىغا ئوخشاش، سىلەرنىڭ ئاتا-بوۋىلىرىڭنىڭكى، ھېلىقى پەخىر يۈزىسىدىن زىكىر قىلغاندەك ۋە بەلكىم ئۇنىڭدىنمۇ كاتتاراق شۇنداق بىر زىكىر قىلىڭلار. بىر ئادەم ئاتا-بوۋىلىرىنى ناھايىتى پەخىر يۈزىسىدىن تىلغا ئالغان بولسا، ناھايىتى پۈتۈن زادى ھەممىسىنى بايان قىلىپ، پۈتۈن ئۆتكەن، ئۆتمۈش، سەرگۈزەشتلىرىنى ھەممىنى بايان قىلغان ئىش بار. ئەمدى دېمەكچى بولغىنى، ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ناھايىتى كۆپ زىكىر قىلىڭلار دېمەكچىدە ئەمدى. ئىنسانلاردىن بىر تۈركۈملىرى باركى، ئۆزىنىڭ پەقەت مەقسىتىنى قانداق قىلىدۇ؟ فَمِنَ النَّاسِ فَرِيقٌ يَجْعَلُ هَمَّهُ الدُّنْيَا. قىلىدۇ، ئۆزىنىڭ مەقسىتىنى پەقەت دۇنيا قىلىدۇ بەس. ۋە شۇنداق دېگەن ھالەتتە ئاللاغا دۇئا قىلىپ چاقىرىدۇ. ئەي خۇدايىم، بىزگە دۇنيادا ساغلاملىق بەرگىن، مال-دۇنيا بەرگىن، بالا-ۋاقە بەرگىن دېگەنگە ئوخشاش. بۇلار ئۈچۈن ئاخىرەتتە ھېچقانداق نېسىۋىسى بولمايدۇ. چۈنكى ئۇلار ئۇ ئاخىرەتتىن يۈز ئۆرۈگەنلىكنىڭ جەھىتىدىن ۋە ئۇلار ئۆزىنىڭ ھىممەت ئىرادىسىنى دۇنياغىلا چەكلىگەنلىكنىڭ جەھىتىدىن. وَمِنَ النَّاسِ فَرِيقٌ مُؤْمِنٌ يَقُولُ فِي دُعَائِهِ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا عَافِيَةً وَرِزْقًا وَعِلْمًا نَافِعًا وَعَمَلًا صَالِحًا وَغَيْرَ ذَلِكَ مِنْ أُمُورِ الدِّينِ وَالدُّنْيَا وَفِي الْآخِرَةِ الْجَنَّةَ وَاصْرِفْ عَنَّا عَذَابَ النَّارِ. وَهَذَا الدُّعَاءُ مِنْ أَجْمَعِ الْأَدْعِيَةِ. وَلِهَذَا كَانَ أَكْثَرُ دُعَاءِ النَّبِيِّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ. وَلِهَذَا كَانَ أَكْثَرَ دُعَاءِ النَّبِيِّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ كَمَا ثَبَتَ فِي الصَّحِيحَيْنِ. ئىنسانلاردىن يەنە بىر تۈركۈم، مۇئمىنلار بىر جامائەسى باركى، دەيدۇ ئۇلار ئۆزىنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تەدەررۇ قىلىشىدا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا يېلىنىپ دۇئا قىلىشىدا، ئەي خۇدايىم، بىزگە بۇ دۇنيادىچۇ ئىپپەتلىك، رىزقى، پايدىلىق ئىلىم ۋە ياخشى، سالىھ ئەمەللەر ئاتا قىلغىن. ئاممەتەن ئېيتقاندا، دۇنيادا بىزگە مۇنداق ياخشىلىقنى ئاتا قىلغىن دەيدۇ. ۋە بۇنىڭدىن باشقا دىننىڭ ئىش-كۈچلىرىدىن، مەسىلەن، ۋە دۇنيانىڭ ئىش-كۈچلىرىدىن نۇرغۇن نەرسىنى سورايدۇ. ۋە ئاخىرەتتە جەننەتنى ئاتا قىلغىن دەيدۇ، دەيدۇ. بىزدىن دوزاخنىڭكى بۇ ئوت ئازابىنى، جەھەننەمنىڭ ئوت ئازابىنى بىزگە قايتۇرۇۋەتكىن دەيدۇ. بۇ دۇئا بولسا دۇئالارنىڭ ئەڭ توپلانمىسىنىڭ قاتارىدىندۇر. مۇشۇ جەھەتتىن بولدى ئاش دۇئا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسىنىڭ ئەڭ كۆپرەك بولدى. سەھىھ بۇخارىي ۋە سەھىھ مۇسلىمدا كەلگەنگە قارىغاندا. شۇنىڭغا كۆرە، أولئك الداعون بهذا الدعاء لهم ثواب عظيم بسبب ما كسبوه من الأعمال الصالحة. والله سريع الحساب محصٍ أعمال عباده ومجازيهم بها. مۇشۇ دۇئا بىلەن ئاش يۇقىرىقى دۇئا قىلغۇچىلار، ئۇلار ئۈچۈنچۇ كاتتا ساۋاب بار. ئۇلارنىڭكى ياخشى ئەمەللەردىن ئىبارەت قىلغىنىغا قارىتا قىلغان سەۋەبلەر بىلەن. ئاللا ھېسابنى ناھايىتى تېز بېجىرگۈچىدۇر. بەندىلىرىنىڭ ھېسابلىرىنى ناھايىتىچۇ، ناھايىتى سان سىپىرلىرى بىلەن تولۇق ھېساب چوت قىلغۇچىدۇر. ۋە ئۇ بەندىلىرىگىچۇ ئاش ئەمەللىرى بىلەن جازا بەرگۈچىدۇر، دەيدۇ. خوش. ئەمدى بۇنىڭدا قىسقىچە بىر بالاغىي تەرەپلەر. فمن فرض فينا الحج فلا رفث ولا فسوق. فلا رفث. بۇنىڭدا قانداق كەلدى دېگەندە، بۇ نەپى سىيغىسى كەلدى. بۇنىڭ ھەقىقىتى نەھى دەيدۇ بولمىسا. يەنى لا يرفث ولا يفسق دېمەكچى دەيدۇ. ئەسلى بۇ نەھى دېمەكچى-دە. بۇنداق نېمە قىلمىسۇن، پۇسۇق-پۇجۇر ئىش قىلمىسۇن، جىما ئۇ بۇنىڭدىن ئۇزاق بولسۇن، ۋە ئۇنىڭ قەۋلەن ۋە فېئلەن مۇقەددىماتلىرىدىن ئۇزاق بولسۇن دېگەنگە ئوخشاش. باشقىلار بىلەن جاڭجال قىلمىسۇن دېگەندەك. ئەمما بۇنىڭ سىيغىسى نەپى بولۇپ كەلدى دەيدۇ. فلا رفث ولا فسوق دەپ. نەھى بولۇپ كېلىشنىڭ بەدىلىدە. بۇ ھېلىقى فلا يرفث ولا يفسق دەپ بۇنداق نەھى كېلىشتىن سەل بالا يېتەرلىكراق. ئەڭ مەقسەت مۇددىئانى بەكرەك ئۇقتۇرغۇچىراق دەيدۇ، ئەبلەغ دەيدۇ. نەپى بۇ يەردىكى ئوچۇق نەھى كەلتۈرۈشتىن ئەڭ ئەبلەغ. خوش، يەنە بۇنىڭدا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى دېيىشى بۇ ئايەت كەرىمىنىڭ چۈشۈش سەۋەب يەمەن خەلقى، يەمەن قېرىنداشلىرىمىز ھەجگە كېلىدىكەندە، بۇلار بىر ئوزۇق-تۈزۈك يەپ ئىچىدىغان، ئۇ يەردىكى، مەسىلەن، نېمە كېرەك بولىدۇ، ئۇنىڭغا باقماستىن، شۇنداقلا كېلىدىكەن. ھەم ئۇلار بەلكىم يېقىن بولغاندىكىن شۇنداق بولسا كېرەك. بۇلار ھېچقانداق ئۆزىگە بىر نەرسە تەييارلىق قىلمايلا كېلىدىكەن. كېلىپ دەيدىكەندە، نېمە دەپ، بىز بولساق ئاللاغا تەۋەككۈل قىلغۇچىلار دەپ. نَحْنُ مُتَوَكِّلُونَ دەپ كېلىدىكەن. شۇنىڭ مەككىگە كەلگەندىن كېيىن بۇلار بىراز ئىنسانلاردىن نېمە قىلىدىكەن، تىلەمچىلىك قىلمايدىكەن. شۇنىڭغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الزَّادِ التَّقْوَى» دەپ بۇ ئايەت كەرىمنى چۈشۈرگەن دەيدۇ. ئايەتنىڭ سەۋەبى نۇزۇلى مۇشۇ ھەم دېيىلىپتۇ. ئۇنىڭدىن باشقا، فَاذْكُرُوا اللَّهَ كَذِكْرِكُمْ. فَاذْكُرُوا اللَّهَ كَذِكْرِكُمْ آبَاءَكُمْ. بۇنىڭدا مۇرسەل، مۇجمەل بار دېيىلىدۇ. مۇرسەل دېگەنلىكنىڭ ئۆزى مەدە كَذِكْرِكُمْ، كاپ ئادات تەشبىھ مەزكۇر بولغاچقا. ئادات تەشبىھ كەلگەن بولغاچقا. مۇجمەل دېيىشى بۇنىڭدا، نېمە؟ ۋەجھى شەبەھ بولمىغاچقا. بۇنى مۇرسەل، مۇجمەل دەپ مۇندىن بۇرۇن بالاغەتتىمۇ دېيىلىپ ئۆتكەن بۇ گەپلەر. خوش، دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. وَآخِرُ دَعْوَانَا أَنِ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ.